میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیے، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ کھٹے مالٹے نہ کھاؤ، موسم کائنی کھٹے مالٹیاں دا۔ اے گلا خراب تھیسی۔ او ٹھیک ہے، گلا خراب تھی ویسنے۔ ولا گلا خراب تھیسی تاں بخار لازمی تھیوݨے۔ لے یار، پیو کݙے ڳئی؟ آندا پئے۔ میݙے دوست ہن، گھر والی ہے اوندی تے او ہی ہن۔ او آپ ہی ہے۔ تے اے خرچہ کیتی ٻیٹھے ہیں، بھاڄی بھلا تے چاول ایویں پکاویں دا، انڳلیں ولن پیاں۔ ہاں، انڳلیں جو ولن پیاں تاں توں آہدیں سارے کھا ونڄن اوہے۔ سارے واسطے نہ بچے۔ تے اللہ دی بندی، 1.5 کلو چاول ہن تے او سکے کھا ویسن سارے۔ ایہو کجھ کریں، چاول خراب ہوئے تے تیجا میں جب تھیسن ڳالھیں، او جیڑھے ویلے ول ویسن۔ کیا کریسیں؟ پھرساں تے نال۔ میں گندے پکیساں جو او ہک پلیٹ کولوں اتے نہ کھاون۔ تے جیڑھے توں کھاوݨ پوندے سٹیساں سواہ وچ۔ جے وت توں ݙسی میݙا شکوہ تھیسی، اللہ دی نیک۔ شکوہ تھیسی، ہاں۔ ہاں، اے تاں یا میں مرچاں دھرے سٹیساں، یا لوݨ دھرے سٹیساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ بانو۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔ اور میرے جہاں بھی میرے پیارے بہن بھائی رہیں، اللہ پاک ان کو بہت ساری خوشیاں نصیب فرمائے۔ اور اڳوں یاد بھی ہمیں جیڑھے ویلے دا آکھے وی تاں مہمان آندے تے پیسے تے آندے پن، کوئی مہمان، ایندی ہک دوست دی گھر والی ہے تے ایندی دوست ہے۔ تے او آندے پن ساݙے کولوں ایویں ملݨ واسطے، تے فیضو آکھے چلو کشے نہ کشے پکاؤں چا۔ تے فیضو گھن آئے 1 کلو گوشت تے 1.5 کلو چاول گھن آئے۔ تے ہݨ او آہدا ٻیٹھے صحیح پکاویں، نیویں پکیندی صحیح، تاں میݙی گلہ نہ کرواویں۔ ہݨ ایکوں پتہ وی ہے کہ میں صحیح پکیندی رہندی ہاں، چاول غلط کائنی پکیندی۔ وت وی گلہ کیمی کہ اے گوشت جیڑھا میں ایہے ترے پنج ٻوٹے ہن پئے، ایہے کڈھ رکھین، ٻیا جیڑھا میں پکیندی پئی ہاں، میں فیضو کوں آکھیا، میں کہ ٻال اونویں کھاندے کائنی، چاول کھاسن ٻال۔ ٻال گوشت تاں کھاندے نی، جیویں کہ تہاکوں پتہ ہے۔ تے میں جیڑھے چاول ہن ٻوٹیاں ہن، انہاں کوں ݙیسوں۔ او انہاں کوں تھوڑا ہے، ادھا کلو کولوں تاں زیادہ ہے، انہاں کوں ٻہوں ہے، ݙو بندے سارے ہن پئے۔ اچھا، چلو ٹھیک ہے، جیویں دل تے اے ݙو چار ٻوٹیاں کڈھ رکھین، چلو سویر نال میں کہ چلو ایندے نال ناشتہ تھی پوسی۔ ناشتہ تھی پوسی، ٻالاں کوں پکا ݙیساں، آلو شالو نال، شولو نال کھا گھندن ٻال۔ تے ہݨ کیا کراں میں؟ پکاواں؟ اللہ دی بندی پکا، آسن کھا پی کے لڳے۔ تے میں ہݨ پکیندی پیاں بریانی، او وی کس آلی؟ مرغی آلی بریانی پکیندی پیاں۔ جڑی رہو ساݙی ویڈیو نال۔ تے فیضو آپ کھاسی تے ولا ݙسیسی تہاکوں بھئی چاول چنڳے پکے پن یا کائنا۔ تیکوں پتہ ہے جتھاں اساں ہتھ گھتیندے رہنے ہیں چاولیں دے وچ یا بھاڄی دے وچ، اتھاں اساں گلہ نہیں سے تھیوݨ ݙیندے۔ لیکن فیضو ایویں آہدے ٻیٹھے۔ بس میں ہݨ صرف پاݨی سٹ ہی کھڑی ہاں، بھونی لا کے پاݨی سٹ کھڑا ہے، صرف ٻیٹھی ہاں ہݨ انتظار اچ ٻڑکے تے میں چاول سٹاں۔ تے میرے پیارے ویورز، میں تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہے، کیونکہ میں تہاݙے کولوں کوئی ڳالھ نہیں لکیندی کہ ہر ڳالھ جیڑھی وی ہوندی ہے تہاݙے نال شیئر لازمی کرینی ہاں، کیونکہ فیضو نے میکوں ہک نوکرانی بݨایا ہوئے گھر دی۔ جیندے واسطے کوئی مہمان آسی، کوئی رشتہ دار آسی، کوئی وی آسی، اوندے واسطے ہک میں نوکرانی ہوساں۔ تے میں اپݨے آپ کوں اے نہیں آہدی کہ میں کہیں کم کرݨ نال میں نوکرانی بݨ ویندی ہاں۔ میں کم کرݨ نال نوکرانی نہیں بݨ ویندی، لیکن ارمان لڳدے، ݙکھ لڳدے۔ جیندے گھر مہمان آندن، ٹھیک ہے، او اتھائیں آ کے حال حوال ہی پچھدن تے دعوت ہی کھاندن، جیڑھا نصیب ہوندے مہمان دا کھا ویندن۔ لیکن کائنا، میں جیڑھا ہے صرف کھاوݨ پکاوݨ آلی ہاں۔ میرے گھر کوئی نہیں آندا۔ کیوں؟ میرے کولوں نفرت کریندے، میری غربت کولوں نفرت کریندے، کیونکہ میرے کولوں اچھے برتن کائنی ہوندے جنہیں اچ میں انہاں کوں کھانا پروس کے ݙیواں۔ تے نہ میرے کولوں اچھا او بسترا ہوندے، نہ میرے کولوں بیڈ ہوندے جو میں انہیں بیڈ تے انہاں کوں بٹھا کے کوئی کھانا کھواواں۔ تے اکثر فیضو تے میرا ایویں جھڳڑا ہوندے ایں ڳالھیں تے۔ گھر اچ کوئی وی مہمان آوے تے گھر اچ صرف میں صرف کھاݨا پکا کے ݙے سڳدی ہاں۔ نہ کہ میں انہاں کوں ہک اچھا بسترا ݙے سڳدی ہاں، نہ ہی ہک اچھا، میرے کولوں اچھے برتن ہن، ایں وجہ کولوں لوک نفرت کریندن میرے کولوں۔ تے میں انہاں کوں حقیقت کجھ کر کے ݙکھاوݨا چاہنی ہاں، اپݨے آپ کوں کجھ بݨا کے ݙکھاوݨا چاہنی ہاں۔ تے ایہے لوک ہک ݙینہوار ناز کریسن میݙے اتے، جیڑھے اڄ میرے کولوں، میری غربت کولوں نفرت کریندن، کل ایہے میرے نال محبت کریسن۔ لیکن اے محبت اوں ویلے کریسن جیڑھے ویلے میرے کولوں کجھ شے ہوسی۔ لیکن فیضو، بس فیضو مجبور ہے، فیضو مجبور ہی ہے کہ او ایݙو میریاں ڳالھیں چار سݨݨا پوندن اوکوں، تے اوݙو اوں بیوی دیاں سݨݨا پوندن، ݙوہائیں دیاں ڳالھیں سݨݨا پوندن، او چپ کر کے ودا رہندے۔ لیکن میری حقیقت ڳالھ اے، میں حقیقت فیضو نال اکثر تاں میں برداشت ہی کرینی ہاں، چپ ہی کرینی ہاں، کیونکہ اساں زندگی گزارنی ہے، تھوڑی زندگی رہ ڳئی ہے ساݙی، اساں ٻالاں دے پچھوں گزارنی ہے زندگی ہر حال ہے۔ تے میں ہر ڳالھ کوں، ہر ڳالھ تے مطلب کہ میں برداشت کر ویندی ہاں، میں کہیا چھوڑو بس، اچھی ڳالھ نہیں جھڳڑا کرݨا۔ لیکن تساں میکوں ݙسو، میری ڳالھ غلط ہے یا ٹھیک ہے؟ تساں میکوں کمنٹ اچ ضرور ݙسیسو، اے ناانصافی ہے یا کائنی؟ میرے کولوں اچھے برتن کائنی، ایندا مطلب کیا ہے؟ دنیا میرے کولوں نفرت کریسی؟ آندا پئے۔ آ پیا، آ پیا، میں کہیں ݙر کے، لک کے ڳالھیں کائنی کریندی بیٹھی۔ ہاں۔ میں لک کے ڳالھیں کائنی کریندی بیٹھی۔ میں کہ مہمان جیڑھلے آندن تاں فیضو دے، مہمان اوں گھر ٻہندن۔ تے میں جیڑھا نا کھاوݨ پکاوݨ والی ہوندی ہاں میں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کھاوݨ پکاوݨ والی میں ہوندی ہاں۔ کیوں؟ میرے کولوں ہک اچھے بسترے کائنی، میرے کولوں ہک اچھا بیڈ کائنی، نہ میرے کولوں ہک اچھے برتن ہن جو میں انہاں کوں بݨا کے کھواواں۔ لیکن فیضو اتھوں دے ݙنڈکے کولوں ݙردے، میرے کولوں نہیں ݙردا۔ تیرے کولوں کیوں نہیں ݙردا؟ توں میری پیار محبت ہے، میں ݙردا نہیں۔ بس فیضو وی مجبور تھی ویندے، لیکن اے وی مہمان جتھاں ہی آندن، او اوں گھر آندن، میرے گھر نہیں آندے۔ کیوں؟ میری غربت ݙیکھ کے نہیں آندے، نفرت کریندن میری غربت کوں۔ میں ایندے منہ تے آہدی ٻیٹھی ہاں۔ کنڈ پچھوں جیڑھا کریندے او گلہ ہوندے، جیڑھا منہ تے کریندے او گلہ نہیں ہوندا۔ ایویں ڳالھ ٻئی ڳالھ ہے۔ او میاں، کوئی فرق نہیں، او گھر ہی میݙا تے اے وی میݙا۔ او ٹھیک ہے، منینی ہاں، لیکن میں حقیقت آہدی ٻیٹھی ہاں۔ لیکن او میرے چاول نہ سڑ ونڄن لڑائی جھڳڑے اچ۔ لیکن میں ہر ڳالھ چپ کر، میں ہر ڳالھ تے چپ کرینی ہاں، برداشت کرینی ہاں، کیونکہ میرا فیصلہ اوں مالک کرݨا ہے، انسان انسان دے فیصلے نہیں کر سڳدا۔ لیکن اے میکوں تساں کمنٹس اچ ضرور ݙسیسو کہ اے ڳالھ میری غلط ہے یا صحیح ہے۔ غریب نال ایویں نفرت کرݨی چاہیدی ہے، جیندے کولوں اچھے برتن نہ ہوون، جیندے کولوں اچھا کپڑا نہ ہووے، جیندے کولوں اچھے بسترے نہ ہوون؟ اے تاں ݙکھ سکھ ہر انسان تے آ ویندے، کائنی آندا؟ بالکل آندا۔ اگر غربت آندی ہے تاں ݙکھ سکھ تاں بھیݨیں بھرا سانجھے نے، آندے تاں نے۔ آئی ویندن، اللہ پاک ٹلیسی۔ لیکن میں نے جیڑھے میرے اتے اڄ کھلدن تاں میرے کولوں نفرت کریندن میری غربت کولوں، ہک ݙینہوار ایہے ناز کریسن۔ تے اے ناز صرف تساں ہی میرا چاوݨے ناز۔ اگر تساں میکوں ایویں سپورٹ جیویں اڳے پہلے کریندے ہاوے، سپورٹ ایویں کریندے ہاؤ تاں حقیقت ڳالھ ہے، ہک ݙینہوار میں دنیا کوں بݨ کے ݙکھیساں۔ میݙا وعدہ رہ ڳیا۔ او میرا ویرا، روٹی کھاندے وے تاں۔ صحیح پکے پن کائنا چاول؟ ہاں، چاول پکائے نہیں۔ میں چپ کروں کی جی بیٹھا نہ تاں تیکوں گھیلا نہ۔ گھیلے آ جو بھی آ کے کم میں گھیلے آ۔ امی، امی، توا چاول نہیں۔ لائٹ کیوں نہیں ٻلدی؟ تے الحمدللہ کھانا وغیرہ کھا کے تے اسی مہمانیں کوں کھوا آئے۔ رڄے ہن مہمان کائنا؟ مہمان رڄے ہن، ٹھیک ہے۔ حالی ٻیٹھن یا ڳئن؟ نہ، لڳے ڳئے۔ میں تو روٹی لڳایا پھر۔ میں روٹی پکا کے ݙیوا پٹی، اتھیں کھا کے لڳے ڳئے۔ نہ لوائے نے نہ کجھ، ہوں آکھے شورواں لال تے بوٹیاں حرام۔ اوکوں آکھ اللہ خیر کریسی، اللہ ݙیسی ساکوں وی، تہاݙے ناز ترٹ ویسن انشاءاللہ۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرایا۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے جتھاں وی میرے سبسکرائبر راہون، اللہ پاک ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تے میرے جتنے میرے بھیݨیں بھرا ہن، انہاں واسطے میں ڈھیر ساری دعا کرینی آں تے میرے چینل کوں سپورٹ کیتا کرو پلیز۔ تہاݙے اڳوں گزارش ہے۔ اللہ حافظ۔